35 دقيقة لعب. تغيير أول في المقابلة، محاولة للتدعيم وخطأ من الحارس، خطأ من الحارس بعد كرة من بعيد من سلمون، باغتت تماما الحارس نويوا. توزيع التصويبة، شوف هنا في الحقيقة توزيعة غلطت تماما الحارس، غلطة كبيرة من الحارس. شوف كان تقدم كثير وربما هو اللي زاد دفع.